السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں ول ٻیٹھے سے بھراویں دے پیارے پیارے دے کمنٹس جیڑھے نا اڄ اساں پڑھسوں۔ کافی دوستیں دے پیارے کمنٹس آئے پن تے ہر دا گلہ ایہو آیا پئے کہ جام صاحب بس ہک ویڈیو بݨائے وے تے ساݙے ول کمنٹس نے وے پڑھدے پئے۔ تاں اڄ اساں ول سوچے کیسے کہ بھئی ول سڄݨیں دے کمنٹس پڑھوں، کیونکہ ساݙے پیارے پیارے بھرا ہن، پیارے پیارے دوست ہن تے او اتنی پیار نال بڑے پیارے کمنٹس لکھدن، تاں لازمی ہے کہ اساکوں وی انہیں دا جواب ݙیوݨا چاہیدا ہے۔ لیکن انہاں کوں جواب ݙیندے سے، لیکن او چاہندن کہ سر اپݨے چینل دے تھرو ساکوں ݙیو جواب تاں مزہ آویسی۔ تاں اساں پہلا پہلا جیڑھا نا، سب توں پہلے پہلے تاں تمام بھرا میرے جیڑھے یوٹیوبر ہن نا، نیو یوٹیوبر، تے جام حفیظ اللہ the channel H کے ٹی وی 70 انہیں واسطے حاضر ہے۔ میں انہیں the help کرݨ واسطے 24 گھنٹے تیار ہاں۔ جیڑھا بھرا وی اچھے اچھے کمنٹس لکھ تے میکوں ݙیسے تے انشاءاللہ او آکھسے تاں میں اونکوں ہیلپ کریساں۔ انہاں جتنا تھی سڳسے میں تعاون کریساں، کیونکہ چاہیدا اے کہ جتنے وی نکے چھوٹے یوٹیوبر ہن، جیڑھے نویں نویں چینل بݨائی ودن، تاں او میرے کٹھے رابطہ کرن، پیارے پیارے کمنٹس لکھن، اپݨے لنکاں بھیجن، میں اپݨے ڈسکرپشن لا تے انشاءاللہ میری جتنی مدد تھیسے انہیں کوں کریساں میں۔ میں کوشش کریساں کہ اپݨے بھراویں دی مدد کریساں، کیونکہ اچھی ڳالھ تاں ایہ ہے کہ دوست دوستیں دے کم آوے، بھرا بھراویں دے کم آوے، ڳالھ تاں تاں بݨدی ہے۔ تے سئیں ساݙا پہلا پہلا جیڑھا کمنٹس ہے نا، او سب توں ساکوں پیارا ہی ہے دوست، تے او ہے سئیں پنڈی کنوں ملک ریحان صاحب، پنڈی دے وچ سر سولر پلیٹیں دی دکان ہے اوندی۔ تے او آہدے جام حفیظ صاحب، اللہ تہاکوں سلامت رکھے، تے ایویں کھلدے تے ہسدے رہو تے ساݙے کٹھے ڳالھیں کریندے رہو۔ تہاݙی سرائیکی ساکوں وݙی پسند ہے، تہاݙی سرائیکی ٻولی میں بار بار سݨدا ٻیٹھا۔ تاں ریحان بھائی، تہاݙی وݙی مہربانی ہے تے شکریہ تہاݙا جے تساں ساݙے واسطے اتنا پیار رکھیندو۔ ریحان بھائی، جتنا تھی سڳے اساں تہاݙے شکر گزار ہیسے کہ تساں پنڈی دے وچ ساݙے چینل کوں 24 گھنٹے ݙیہدو تاں بڑی مہربانی ہے۔ تے جتنے تیرے بھرا، جتنے سٹاف ہے، ساریاں کوں میرے طرفوں، ساریاں کوں تاں شکریہ تہہ دل توں ادا کریساں میں، ساریاں دا تہہ دل توں شکریہ ادا کریساں۔ تے ݙوجھا کمنٹس اساں شروع کریسوں۔ ݙوجھا کمنٹ ساکوں لکھدے سر دبئی توں یونس کھمبڑا صاحب، ساݙے بھݨیجے، او آکھے سئیں ماما میں ہر جمعہ تے مدینے وینداں تے تہاݙی خیریت دی دعا کریندا رہنداں کہ اللہ سئیں میرے مامے کوں جلدی صحت یاب کرے تے ول او اپݨیاں دکاناں تے اپݨے کاروبار وچ ول او مگن تھی ونڄے۔ تو ہر جمعہ تے ویندے ساݙے واسطے دعا کرݨ مدینے پاک۔ یونس بھݨیجا، تیری بڑی بڑی مہربانی کہ توں ہر دفعہ ویندیں تے مدینے ساݙی خاطر دعا منگدیں، تیرے بڑے مہربانیاں تے بڑے احسان ہن۔ ٻہوں ٻہوں مہربانی، جتنے شکریہ ادا کروں گھٹ ہے۔ اے تہاݙیاں دعاواں ہی ہن جو اللہ رحمت کیتی ہے تے ہݨ اساں تقریباً 90% ٹھیک ہیسے تے 10% او وی 15، 20 ݙینھ تک سیٹ تھی ویسوں تے ول اپݨے کاروبار وچ لڳ ویسوں۔ ٻیا سئیں ساکوں لکھدے پارلی راجن پور توں ساݙا پیارا بھرا یونس بلانی صاحب لکھدن کہ جام صاحب اللہ تہاکوں سلامت رکھے تے اساݙے چینل دے بارے وی سوچو ہا تے اساکوں وی ہیلپ دی ضرورت ہے، ہیلپ ساݙے نال کرو ہا۔ یونس بھائی ضرور ہیلپ کریسوں، جتنا تھی سڳسے تساں بھراویں نال تعاون کریسوں۔ تساں اساکوں اچھے اچھے کمنٹس لکھو تے انشاءاللہ جتنا تھیسے میرے طرفوں میں ہر بھرا دے کٹھے تعاون کریساں۔ یونس صاحب، تساں تاں میرے قریبی دوست ہو، لیکن میکوں جیڑھا ادنا بندہ وی انشاءاللہ نیو یوٹیوبر میکوں آکھسے تاں میں اوں واسطے حاضر ہاں، موسٹ welcome, تے میں اوندی مدد کرݨ واسطے تیار ٻیٹھاں۔ تے ٻیا ساݙا ہک بھرا ہے سئیں راشد صاحب، کراچی توں ہن، تے او وی آہدن کہ ادا سئیں میں تیرا چینل بڑے شوق ذوق نال ݙیہداں، تے میکوں انتظار ہوندی ہے کہ ادا سئیں کیجھے ویڈیو سٹے تے میں ݙیکھاں، کیونکہ تیریاں ویڈیو بڑے پیارے پیارے ہوندیاں ہن۔ تاں راشد صاحب بڑی بڑی شکریہ تے بڑا بڑا مہربانی تہاݙی جو تساں ساݙے چینل کوں اتنا ایہو ݙیندو۔ اے چینل میرا نہیں، اے تساں بھراویں the channel ہے، اے تساں ہی، اے سب کجھ تہاݙا ہے، میرا صرف ناں ہے۔ اے تہاݙا پیار ہے، خلوص ہے، تے ٻہوں تہاݙی مہربانی ہے جو ایچ کے ٹی وی 70 کوں اتنے شوق نال ݙیہدو۔ تاں اے تاں میں تاں آکھساں جو بڑی بڑی مہربانی ہے جیویں تہاݙی۔ تے میں الفاظ کائنی میݙے جنہیں الفاظاں میں تہاݙا شکریہ ادا کراں۔ تے سئیں ٻیا ساݙا ہک دوست کراچی دے وچ ہے، تے سئیں بھٹہ صاحب، او تاں سر ساݙا چینل 24 گھنٹے ݙیہدے، تے اپݨے وی اوندے ماشاءاللہ ݙو ترے چینل کھولے ہوئے ہن، تے میں تاں اوندا سدھیر بھٹہ صاحب دا جتنا شکریہ ادا کراں، جتنا شکریہ ادا کروں۔ سدھیر بھٹہ صاحب، تہاݙی مہربانی، شکریہ، ساݙی ہر ویڈیو ݙیہدو، تہاݙا احسان ہے۔ تے بڑی مہربانی ہے تہاݙی، کراچی دے سارے ویڈیو تہاکوں اچھا لڳدن۔ تے ماشاءاللہ سدھیر بھٹہ صاحب، تہاݙیاں ٻہوں اچھا ویڈیو ہوندیاں، تہاݙے مشورے بڑے قیمتی ہوندن۔ تے اساں انہیں مشوریں تے ہی چلدے رہندوں، کیونکہ سدھیر بھٹے دے مشورے بڑے زبردست تے پیارے ہوندن۔ ٻیا ساݙا سئیں شیخ اعوان کوں ساݙا پیارا بھرا سلیم گوپانگ صاحب لکھدن جو اللہ تیکوں سلامت رکھے جام صاحب۔ تے ماشاءاللہ تہاݙا چینل تاں گرو کر ڳئے، تے ہݨ ساݙے چینل دے بارے سوچو ہا۔ سلیم بھائی، میں ہر بھائی کوں آہدا ٻیٹھاں کہ جیڑھا بھائی وی امسے انشاءاللہ اوں نال تعاون کریسوں، جتنا تھی سڳسے میں اوں بھرا دے کٹھے تعاون کریساں، جتنا تھی سڳسے۔ ٻیا ہک ساݙا بھرا ہے مختیار احمد صاحب، انہیں وی ہک نواں چینل کھولیے، بڑا زبردست چینل ہے انہیں دا۔ تے UK1 Punjab, اچھا سرائیکی ولاگ بݨیندن او، مزاحیہ تے فنی ڈرامے بݨیندن تے زبردست ڈرامے ہوندن مختیار صاحب دے، او وی تساں ݙٹھا کرو۔ تے او وی کل میں ݙے آئے ہن تے میں ہنیں دی ویڈیو وی چلائی ہے۔ جتنا تھی سڳے میں اپݨے دوستیں کوں، سبسکرائبریں کوں ریکویسٹ کیتی ہے کہ یار ہوندے چینل کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن ضرور دباؤ۔ تے جیڑھا بھرا وی انشاءاللہ میں ݙے آ ویسے تاں میں او بھرا دے کٹھے تعاون کریساں۔ یار ہر بھرا دے کٹھے تعاون کرݨا چاہیدا ہے۔ تے ساݙا بھتار، ساݙی جند، ساݙی جان، سردار اے ڈی فیصل خان the channel اپݨا ہے۔ تے او آہدے جام صاحب اللہ تہاکوں سلامت رکھے۔ تے تہاݙے گانے ساکوں بڑے پسند آندن۔ تے تہاݙا جیڑھا ویڈیو بݨا تے ساکوں ݙیندو، ساݙے دل کوں بھا ویندن۔ تاں اے ڈی فیصل صاحب تہاݙی بڑی بڑی مہربانی تے ٻہوں شکریہ تے تساں ساکوں اتنا سمجھدو، ساݙی ویڈیو تہاکوں پسند آندین۔ تے ساݙے پریس کلب آباد پور دے چیئرمین صاحب ہن ملک ریاض وفا صاحب، او لکھدے پئن کہ جام صاحب اللہ تہاکوں سلامت رکھے، بڑا زبردست تے پیارا ویڈیو ساکوں بݨا تے ݙیندو۔ تے تہہ دل توں ساݙا شکریہ ادا کیتے نے۔ تے ملک صاحب، اے تہاݙے طفیل ہی اساں اتھاں پُڄے سے، تساں بھراویں دا تعاون ہی ہے تے اساں جیڑھا ہے نا کامیاب تھئے سے تے اتنا ویڈیو تساں بھراویں واسطے اساں بݨا گھندے سے۔ ساݙا صدر پریس کلب آباد پور رانا یونس صاحب، او لکھدن کہ جام صاحب ٻہوں زبردست ویڈیو ہوندین تہاݙیاں، پیاریاں پیاریاں ویڈیو ہوندین تے اپݨے پریس کلب دیاں بڑا زبردست ویڈیو بݨیندو۔ تے بڑا شکریہ تے مہربانی تہاݙی جو اپݨے پریس کلب کوں اتنا پیارا تے خوبصورت ویڈیو بݨا تے ݙیندو۔ تاں سارے تہاݙا وی مہربانی ہے جو تساں میکوں سپورٹ کریندو تے میں اتنا ویڈیو بݨا گھننا۔ اے تہاݙے طفیل ہی ہاں میں سب کجھ، تے تاں میں ناچیز کیا چیز ہاں۔ اے ایچ کے ٹی وی 70، میرے جتنے پریس کلب آباد پور دے دوست ہن، سبھناں the channel ہے، میرا کلھا چینل نہیں۔ تے ٻیا جیں بھرا دا میں ناں نہ گھن سڳیا ہواں، تاں اوندی میں معذرت چاہنداں، لیکن کمنٹس ٻہوں زیادہ ہن تے ویڈیو تھوڑی ہی بݨاوݨی پوندی ہے، کیونکہ زیادہ ویڈیو ہر بندہ سکپ کر ݙیندے۔ تاں ہک مہربانی کریسو یار، میں ول آکھساں، کوئی بھرا وی، نیو یوٹیوبر کوئی وی میکوں ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کرے، گھنٹی دا بٹن دباوے، میسج کرے، چلو گھنٹی دا بٹن نہ دباوے، کوئی مسئلہ نہیں، میں اوندی ہیلپ کریساں۔ کمنٹ چ لکھے کہ یار جام صاحب میکوں میرے چینل کوں یو کراؤ، انشاءاللہ میں جتنا تعاون تھیسے اوں بھرا دے کٹھے کریساں۔ کوئی بھرا وی انشاءاللہ اساں ݙے حجت کریسے تاں اساں اوندی حجت ضرور قبول کریسوں تے اوندی حجت پوری وی کریسوں۔ دوست پیارے ہوندن تے اللہ تساں سارے دوستیں کوں سلامت رکھے۔ ایویں وسدے تے ہسدے رہو تے ایچ کے ٹی وی 70 ݙیہدے رہو۔ تے ہݨ ایویں مہربانی کریسو تمام بھرا ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب مار گھنسو، گھنٹی دا بٹن دبا گھنسو، جیڑھے نویں نویں آوݨ والے بھرا ہو تے اے ویڈیو کوں آل تے گھن ویسو، بیل آئیکن کوں جݙاں آل تے گھن ویسو تاں ولا ہر ویڈیو میݙی سب توں پہلے تساں بھراویں ݙے ویسے۔ شکریہ تے مہربانی۔ پاکستان زندہ باد۔